دوستو، کیا حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ دوستو، میں تہاݙا بھرا مہر شاہ سیال، ساݙے گودپور چوک دے وچ امدانی فش پوائنٹ بݨے نواں، اور ماشاءاللہ انہاں دی مچھی بڑی لذیذ ہوندی ہے، اور اے مچھی تیار کریندے پن، بݨیندے پن، اساں خود کھاوݨی ہے، اور ماشاءاللہ تہاکوں مزہ آوݨے ݙیہدے ݙیہدے، کیونکہ اے مچھی ساݙے سامݨے بݨیسن، تیار کریسن۔ انہیں کولوں دریا دی وی مچھلی ہوندی ہے ہک نمبر اصل، اور فارمی وی ہوندی ہے، کوئی بندہ جیویں کھاوے۔ اور اوندے بعد انہاں the rate بڑا فکس ہوندے، انہیں کولوں باہر یہ ریٹ ہوندے انہاں دا، اور اچھے انسان ہن، مخلص ہن۔ اور تہاݙے سامݨے ماشاءاللہ ݙیکھو مچھی بݨیندے پن، مزید جیویں جیویں مچھی بݨسی تلیسن، سارا انہیں کولوں انٹرویو گھنے۔ ساݙے دوست وی سامݨے ٻیٹھے ہن، عابد بھائی ہونی بہاولپور توں ہن، اساں سپیشل انہیں کوں مچھی کھواوݨ آئے ہیں۔ اے سئیں انہاں دا ماشاءاللہ کک ہے جیڑھا اتھاں کر پکیندے۔ اچھا سئیں، چوکھے عرصے توں تساں اے کم کریندے وے؟ میں سئیں 5، 6 سال تھی ڳئے تقریباً کرݨے پیاں۔ اچھا، پہلے کتھاں کم کریندے ہاوے؟ کراچی رہ ڳیا، ادھر لاہور رہ ڳیا سئیں۔ ماشاءاللہ، کراچی کیڑھی جا تے رہ ڳئے وے؟ کراچی نوری آباد تے اُݙے رہ ڳئے سئیں پروں۔ نوری آباد، اتھے ہی مچھی دا کم ہے؟ جی ہاں۔ سہراب گوٹھ رہ ڳئے وے؟ جی ہاں سئیں۔ ماشاءاللہ، لاہور کیڑھی جا تے رہ ڳئے وے؟ لاہور رہ ڳئے سئیں رائیونڈ والی سائیڈ تے۔ رائیونڈ والے پاسے۔ انہیں کوں ڄاݨدے وے، بہاولپور توں سپیشل تہاݙی مچھی کھاوݨ آئے میرے دوست؟ کائنا سئیں بھائی جان۔ ہے نا؟ اڄ تہاݙا تعارف کروا ݙیو۔ اے اپݨا عابد بھائی اپݨا تعارف کرویسو، میرے دوست ہن سپیشل تہاݙی مچھی کھاوݨ آئے۔ اچھا سئیں، جیڑھا امدانی فش پوائنٹ ہے، انہیں دے مالک اے ہن۔ اچھا سئیں، تساں چوکھے عرصے توں کم کریندے پئے ہو فش پوائنٹ دا؟ ٹھیک ہے، تقریباً 5، 6 سال تھی ڳئے۔ 5، 6 سال۔ پہلے کتھاں کم کریندے ہو تساں؟ پہلے میں لاہور ہی رہ ڳیا ہاں۔ اچھا۔ کراچی وی رہ ڳیا ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ ہݨ میں اتھے آ ڳیا ہاں گودپور۔ ساݙے گودپور چوک وچ آ ڳئے؟ جی، بالکل۔ اے چوکھا عرصہ اتھاں لیسو ہݨ؟ اتھاں انشاءاللہ سئیں چنڳا بھلا عرصہ لیسوں۔ جناب عالی، تساں پڑھدے پئے ہوسو امدانی فش پوائنٹ، اور ماشاءاللہ جیڑھی اتھوں دی مچھی ہے بڑی ٹاپ کلاس دی ہے، اے انہاں دے اوریجنل مالک ہن۔ ہݨ جیڑھا بندہ کاپا ٹوکا چائی کھڑے تے مچھی کپیندا کھڑے، اوندے کولوں پچھے، اوندا انٹرویو گھنے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ خوش ہے وے؟ شکر اللہ پاک، ٹھیک ہے، خیریت ہے۔ دعا سئیں، اللہ شکر۔ تساں صرف اے کاپا ٹوکا مریندے وے، مچھی کوں چیر پاڑ سٹیندے وے؟ جی، بالکل یہی کم کریندے۔ اچھا، او تہاݙے مقصد اے پکیندے ہن؟ جی ہاں۔ او صرف نگہبانی کریندے ہن مالک صاحب ہونی؟ جی ہاں۔ او تلے کیا کرݨ ڳیا ودے سئیں؟ تہاکوں سمجھ آ ڳئی ہوسی، پیشاب کرݨ ڳیا ودے۔ اچھا سئیں۔ اچھا، تساں چوکھے عرصے توں کاپا ٹوکا گھتی کھڑے وے سئیں؟ سئیں، تقریباً ہݨ نواں شروع کیتے، اساں نویں آئے ہیں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ پہلے کتھاں کم کریندے ہاوے؟ پہلے بڑھدے رہ ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا جی، ساݙی مچھی چوکھی دیر تک تیار تھی ویسی؟ تقریباً تہاݙی تھی ویسی ادھے گھنٹے۔ ادھے گھنٹے تک فکس ہوسی بالکل۔ جی ہاں، بالکل۔ روٹی پکاؤ، میں مہماناں کوں کھانا ہی کھواوݨے اڄ۔ انشاءاللہ روٹی وی کھاوݨے۔ ایویں بݨا ݙیوے، ایویں بݨا ݙیوے جیویں بݨیندے وے۔ الحمدللہ، ساݙے معیار دا تہاکوں پتہ ہے پیا سر۔ بالکل، بالکل۔ شکر ہے اللہ پاک دا۔ اور الحمدللہ وی آئی پی بݨے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مہربانی۔ اچھا دوستو، اگر کوئی دوست میݙے گودپور چوک وچ آوے تاں امدانی فش پوائنٹ توں میݙا پہنچ سڳدے وے، انشاءاللہ ضرور ملاقات تھی ویسی۔ تے عابد بھائی کوں میں ویسے سپیشل بہاولپور دی پہچاݨ اتھاں کے رہن سی گودپور وچ، اساں انہاں دے شکر گزار ہیں۔ تے ساݙے فین وی ہن، یوٹیوب تے ݙیکھن، انہیں کال کیتی، اساں حاضر تھی ڳئے۔ ایویں عابد بھائی؟ بالکل سئیں، بالکل۔ یہ صحت طبیعت ٹھیک ہے، خوش ہے، فٹ ہے؟ ذرا دڑگو مٹا کیوں تھیا کھڑے، کیا تھیا کھڑے؟ بس ویسے سردی لڳی کھڑی ہے۔ سردی ہے، میکوں ݙیکھ، میں تاں ایویں کھڑا رہیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سئیں مچھی تیار کریندے پن۔ اے سئیں اپݨا، اے کیا چیز سݙیندے، کچن سݙیندے جتھاں کھڑے وے؟ جی ہاں، بالکل کچن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اے سئیں تازہ فریش گھیو سٹیندے پئے وے۔ جی ہاں، بالکل۔ دوستو، تساں ݙیہدے پئے ہوسو، ماشاءاللہ، ہر چیز انہیں کول بالکل فریش ہے۔ ݙیکھو، مصالحہ جات، مچھی بالکل فریش، ہر چیز ݙیکھو ماشاءاللہ۔ ݙیکھو، ٻیا خدمت گزار صفائی کریندا کھڑے بھئی، جراثیم نہ ودھن۔ کیونکہ مچھی دی ہوا ولا زیادہ بچ ونڄے، او مچ ونڄے تاں ولا تھوڑا جیہا کیا تھیندے، بدبو بݨ ویندی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں۔ جاوید، بس کر۔ عامر، کیڑھے کم لڳا ہویا؟ جی ہاں سائیں، رضوان بھائی۔ دوستو، اے ساݙے بھرا ہن، رضوان بھٹہ صاحب ہن۔ کافی عرصے توں انہیں میکوں سݙیا ہئی بھئی ساݙے کول آؤ، ساݙے کنے ویڈیو بݨاؤ، گپ شپ لاؤ۔ ساکوں ٹائم نہیں ملیا۔ اڄ نصیب نال جیویں اچانک ملاقات تھی، دوست وی نال ہن، ماشاءاللہ کٹھے ٻیٹھے ہیں، گپ شپ لائی ٻیٹھے ہیں۔ لیکن میں ہک درخواست کرݨا پڑے کہ ساݙے کٹھے مچھی نہیں کھاندا پیا۔ تساں کجھ والا آپ بیان ݙیسو۔ صاحب، مچھی دے اڄ معذرت، صرف میں دانشہ جی تھوڑا کم، اے بندہ اے کھڑے ہوئے، میری انتظام۔ پہلا گل کروں۔ ماشاءاللہ، عطاری صاحب آ ڳئے، ذرا ادھر ہی نے، دوستاں دکھا لو۔ السلام علیکم۔ اصل میں پر توں اتھے ہی آ ون٘ڄ، ضروری تنگ کرݨا ہی کیتا ہے۔ اچھا دوستو، ماشاءاللہ عطاری صاحب ہوݨی پہنچ ہن۔ اور ساتھ ہی نے اتھے ٻہہ کے نعت سݨاوݨی ہے اور نعت سݨاوݨی ہے۔ تے سب کولوں پہلے جیڑھا کم اساں کرݨے ہیں کہ مچھی کیویں بݨدی ہے ساݙے گودپور وچ، او عامر بھائی کم پورا کرو، بھلا بعد میں بات کریں۔ ایسے مرچ مسالہ ہے؟ مرچ ہوسی۔ اچھا سر۔ اے ݙہی ہے سئیں؟ جی ہاں سئیں، ݙہی ہے۔ چٹنی دے بھائی، چٹنی۔ اے سر پاݨی لیندے پئے وے؟ جی۔ اچھا۔ اساں سکھو کھڑے نا، ولا ایویں بݨاوݨی آ ون٘ڄے ساکوں۔ جی ہاں، جی ہاں۔ اے سئیں کیا بݨدا پئے؟ رائتا بݨدا پئے سئیں۔ رائتا بݨدا پئے؟ جی ہاں سئیں، رائتا۔ رائتے اچ کیڑھی کیڑھی شے سٹیندے پئے؟ مثلاً مثال ہے۔ مثال سئیں کوئی کائنی ہوندا، صرف دھاݨے ہوندن۔ اچھا۔ اس توں بعد سئیں دہی ہوندی ہے۔ ٹھیک ہے۔ ساوی مرچ ہوندی ہے۔ ٹھیک ہے۔ پودینہ ہوندے صرف۔ اچھا، ول رائتا تیار تھی ویندے؟ جی ہاں۔ ٹھیک ہے سر۔ بس، ٻیا کوئی شے نہیں۔ اچھا، اے ہݨ ایکوں دم ݙتا لاتھے؟ جی ہاں سئیں۔ کیا بات ہے استاد، خوشبو تو ماشاءاللہ اچھی ہے۔ انشاءاللہ وی کھاسو، مزہ وی آسی۔ اے ٹیسٹ کریسوں تے ولا پتہ لڳسی۔ جی ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ ولا آندے رہسوں۔ ضرور جی، انشاءاللہ مزہ آسی۔ کھاؤ ہک دفعہ۔ انشاءاللہ سئیں، انشاءاللہ۔ اچھا بھائی جان، اے کیڑھا مصالحہ ہے؟ اے سئیں ہری مرچ ہے۔ تے اے آلی؟ اے سئیں ہلیدر ہے۔ اے سئیں سکے دھاݨے ہن۔ اے تاں نمک تھی ڳیا۔ نمک تھی ڳیا سئیں۔ ٹھیک ہے، پر اے آئل لاتھے؟ کائنا سئیں، اے لہسن دا پاݨی۔ اچھا، لہسن دا پاݨی۔ اچھا۔ مثلاً یعنی کہ تساں یعنی کہ لہسن استعمال نہیں کریندے، انہاں دا پاݨی یعنی کہ کڈھ گھندے۔ گرائنڈ کر کے رکھ ݙینے سے پاݨی۔ ٹھیک ہے، بہت خوب۔ جی ہاں جی۔ سرفراز آ جا یار، روٹی لے آ۔ ساجی تیار تھی نہیں ودی؟ جی، اسیں بس تیار تھی ودی ہے، 2-3 منٹ صرف۔ اچھا، چلو۔ گیس زیادہ کر ݙتے وے ہیں تاکہ جلدی بݨ ونڄے۔ جی ہاں سئیں۔ ٹھیک ہے۔ پاݨی خشک تھی۔ جی۔ پاݨی خشک تھی، اسی ولا سالن تیار ہے۔ اچھا۔ اے دہی دا پاݨی ہے نا اندر۔ جی، جی ہاں۔ ٹھیک ہے۔ اے سئیں کیا سٹیندے پئے وے؟ اے سئیں نبو پیندے پئے تے۔ نبو؟ جی ہاں، نبو پیندے پئے۔ اچھا، ٹھیک ہے۔ پہنچ ڳئے؟ جی ہاں سئیں۔ کیا کرنا؟ پاوݨے؟ عامر بھائی، جو مچھی تیار کروائی ہوئے، اساں پریشان تھئے ٻیٹھے۔ وے سرکار، مچھی تیار ہے، بس روٹی لڳدی پئی ہے۔ روٹی لڳ ونڄے ول چاہی آندے ہاں تہاݙو۔ مچھی میرے چاچے کھواوݨی ہے، مچھی تے ݙے تے تھوڑا جیہا، زندگی دا کوئی پتہ کائے نہیں، ساݙے کٹھے ودے۔ کیا بات ہے چاچا جی، کیا بات ہے۔ چاچا ادھر ݙیکھو۔ چاچا محمد بخش، ٻیا صحت طبیعت ٹھیک ہے سائیں؟ خوش ہے وے، فٹ ہے وے؟ اللہ تہاکوں سدا سلامت رکھے سئیں، ساݙے بزرگ ہے وے۔ آمین، آمین۔ ماری ٻیٹھے ہیں۔ ٻیا عابد بھائی کوئی نویں تازی۔ اوئے کاکا چاہ ہوئے، بھکھ کولوں مردے ہیں۔ اوئے یار کہاݨی ݙے لتا اوئے۔ نہیں لائے ڳئے۔ اچھا، اے تک کوئی یار۔ نہیں لے ڳئے۔ ذرا چیک کرو۔ اخلاق دی محبت او سئیں بڑی ہاں باؤ۔ دی محبت والے بندے ہر ٹائم یاد آندے۔ بالکل۔ کروڑاں پتی ہے، اخلاق کائنی تو کچھ ہے۔ سب ڳالھ اخلاق تے کری۔ ہاں، سارے سردار ہے، اخلاق کائنی تو کچھ ہے۔ ایسی روٹی لئی ہے، روٹی۔ روٹی ہی نہ لائی۔ ٹائم کھا لیا۔ یہ تھوڑا تھوڑا بڑا ہی آ گیا۔ اساں ݙوہیں کٹھے کرݨے، تساں کٹھے کرو۔ جی آؤ۔ اساں بندے وزن۔ اساں 13، 13 دے بندے۔ بابا، ٹیسٹ دا ݙسا، اُݙے انٹرویو ݙے، ٹیسٹ کیویں، تھوڑا جیہا چیک کر۔ ماشاءاللہ، میں ٹیسٹ کیتے، جیڑھے تیار تھیندی پئی، استاد نے میکوں ٹیسٹ کرائی ہے۔ جی۔ ماشاءاللہ، ٻہوں اچھا ٹیسٹ ہے۔ ماشاءاللہ جی۔ جیں وی اتھاں مچھی کھاوݨی ہووے نا دوستو، آ کے کھا سڳدے ہن، گودپور ٹاور دے نال سڄی سائیڈ تے۔ دوستو، ہک ٻئی آفر وی ہے۔ اگر کہیں کول پیسے نہ ہوون تاں عامر بھٹہ نال رابطہ کرو، مفت ہے مچھی۔ ہاں، فری ہے۔ Most welcome. دوستو، ماشاءاللہ مچھی کھاندے پئے، بڑا مزہ آندا پئے۔ آپ بھی ٹیسٹ کیویں ہے مچھی دا؟ ماشاءاللہ اچھا ہے۔ اساں تاں آہدے ٻہوں اچھی بݨیندن، ماشاءاللہ تساں مزید ݙسیسو، تساں شہر وچ رہ ویندے ہو نا؟ ماشاءاللہ اچھی ہے۔ زبردست ہے۔ شہر وچ ایویں بݨیندن؟ نہیں بݨدی۔ اے دیہاتی مچھی ہے نا۔ تے عامر بھائی، تساں کیا آکھسو دوستو؟ ماشاءاللہ، ٻہوں اچھا ٹیسٹ ہے، بہت ہی زبردست۔ السلام علیکم دوستو، دوستو مچھی کھا کے ݙیے سے۔ دوستو کیا حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ دوستو میں تہاݙا بھرا مہر شاہ سیال، ساݙے کول اڄ آئے ودن عابد تنہا صاحب۔ اوہ سݙویندے تنہا، لیکن ہݨ ڈبل تھی ڳئے، شادی تھی چکی ہے، تہاکوں سمجھ آ ڳئی ہوسی۔ اے سپیشل سئیں بہاولپور توں آئن ساکوں ملݨ، مزید آپ تعارف کرویسن۔ جی عابد بھائی۔ شاہد بھائی ہن، دوست ہن ساݙے، ماشاءاللہ دعوت کیتی نے ساکوں۔ تے ساݙے کول لاؤ چکر لاؤ، عامر بھٹہ صاحب تھی ڳئے۔ انہاں نال ساݙے بھانجا صاحب ہوری ہن۔ 2 منٹ کے ٹائم ݙیو ساکوں، آؤ۔ ہݨ آئے بیٹھے ہیں انہاں کول انشاءاللہ۔ کھاݨے شاݨے دا انتظام۔ کھاݨے دا انتظام صرف مچھی دا کیتے سئیں، ٻئی کشا کھادی کائنی نے، آہدن کھاندے کشا نہیں سئیں۔ او زورے زورے گھل آئے ہیں، پتہ نہیں چوکی دیر تک ملدی ہے، حالی میں بیٹھے ہیں۔ ماشاءاللہ اساں مچھی کھڑی ہے۔ دوستو ماشاءاللہ اساں مچھی کھادی ہے، بڑا مزہ ہے۔ اور اینڈ they اتے اختتام واسطے عامر شہزاد بھٹہ صاحب بڑی شعر آکھسن تے اوندے بعد ویڈیو دا اختتام کریندے پئے ہیں۔ جی سر۔ سماعت فرمیسو۔ زور لا تے۔ آدم دی مٹی بھا کوں ملی، آدم دی مٹی بھا کوں ملی، ول آب حوا کوں مل لئی اے۔ اݨ ݙٹھی سخت سزا ٹکری، کہیں خیر جزا کوں مل لئی اے۔ جتھ کتھ وی ہے، بس ہک دی ہے، ہر حمد ثنا کوں مل لئی اے۔ توڑے اکھ شاکر نی ݙیکھ سڳی، میݙی سوچ خدا کوں مل لئی اے۔ زندہ باد، زندہ باد۔ دوستو، اساں اپݨے دوستیں دا، بھراویں دا بے حد شکریہ ادا کریندے ہیں اور ساݙے چھوٹے عطاری صاحب ماشاءاللہ انہاں دے وی بے حد مشکور ہیں۔ انہیں کافی ساݙی خاطر سفر کیتے، ساکوں نعت سݨیے نے اور عابد بھائی دے وی بے حد مشکور ہیں، بہاولپور توں ہیں اور انہاں دے کٹھے دوست جیڑھے ہیں ساݙے مہر سیال صاحب، ہݨ ناں ݙسیسو اپݨا، عامر شہزاد سیال صاحب۔ اور ماشاءاللہ سائیں کوں جئیں مچھی کھوائی ہے، کوئی پتہ نہیں بات انگلی پیندا کھڑے کیوں۔ تے بچو خان مستوئی صاحب، اے وی ساݙے دوست ہن، ماشاءاللہ، اساں انہاں کوں رابطہ کیتے، کال کیتی، اے وی حاضر تھی ڳئے۔ سارے بوتل پیتی ہے، میری بوتل ڳئی ہے بچ، میں تے پیندا کھڑا۔ مزید عامر شہزاد بھٹہ صاحب ہوݨی ہم کلام تھیسن تہاݙے نال۔ دوستو، اساں عابد بھائی ہن دے شکر گزار ہیں کہ انہاں نے ساکوں جیڑھا نا ٹائم ݙتے اور ٻہوں ہی قیمتی ٹائم ہوندے انہاں کولوں، تے انہاں نے ساکوں جیڑھا نا ٹائم ݙتے، اساں انہاں دے ٻہوں سارے دے یعنی کہ شکر گزار ہیں۔